بس توں ہاویں جو کائنا۔ میرا کیا گھدی ودا ہاویں؟ ساݙا۔ ہیں؟ ٹر پئے ساݙا اوئیں ٻیٹھیاں کھاوݨ کیتے۔ اے، ولا آکھ چا، میں ولا ول آساں، مسئلہ تاں کوئی نہیں۔ کتھاں آسیں؟ میں اڳے ہک ݙینہہ آیا ہامی۔ ݙینہہ کوں۔ یاد ہیوی؟ ہاں، ہاں۔ ہاں۔ اے میرا یاد، ڳالھیں سردیاں پئن۔ ہاں، کتھاں ہاویں؟ ݙس اچھا۔ میں جیڑھا اے کھڑیندا کھجاں۔ ہاں۔ کھجے کنائیاں۔ ہاں۔ تے بندے دے دیکھݨا میں پچھاں تے ولی ڳیا۔ کہ ݙینہہ کوں رات کوں؟ رات کوں۔ رات کوں نا؟ ہاں۔ ݙینہہ کوں میں ہݨ آیا کݙیں ولا، تقریباً مہینہ ݙیڈھ تھی ڳئے۔ آیا میں؟ کتھوں آئے؟ ہاں، کائن میں آیا؟ ہاں، ہاں۔ وت۔ وت توں پرے نہ ہے، وت ٻئی ہے۔ ملے تلی نے، وت ڈھیر دماغ پیوݨ پائے نے۔ اچھا، ݙس، میکوں کوئی نشانی ݙس۔ کیا نشانی ݙساں؟ او ڳالھ یاد رہ ونڄن۔ ہاں۔ ہاں، ہݨ ݙس جݙاں آویں۔ میکوں ڳالھیں یاد ہن۔ جان، اچھا، تیکوں یاد ہن تاں ہن۔ تیکوں یاد کائنی؟ میکوں یاد کائنی۔ ہاں۔ ہݨ کݙاں آواں؟ جیڑھا ݙسیں چا۔ کتھاں آسیں؟ میں سائیں، جیڑھے دھوڑیں دی کوٹھی نی؟ ہاں۔ جیڑھا ہیٹھاں چاتی میں ہے۔ ہاں۔ ایں تے نہ۔ نہ، ایں تاں وت جرمانہ۔ جرمانہ جیڑھا گھنسیں۔ گھنساں میں، جرمانے دی ضرورت کائنی، میکوں جیڑھی شے دے پچھوں آساں اوہا مل پوے بس۔ او شے ملسی، میکوں آکھے میں نال ہی لڳی ساں۔ ہائے ہائے، صدقے تھیواں۔ ونڄاں، ٹھردی ٻیٹھی ہاں۔ ٹھردی نہ ٻیٹھی، سڑدی ٻیٹھی ہوسیں، مندے کردی ٻیٹھی ہوسیں۔ ارے، میں تک مندے کنے کڈھی ہن۔ ہاں، کردی نہ میں۔ بس پیار کولوں کڈھدی ہاں میں۔ پیار کولوں کڈھدی ہاں میں، او تے میکوں پتہ ہے۔ ݙو نمبریاں کریندی رہ ڳئی، کوئی ڳالھ نہیں۔ سارے حقا دماغ پیندا ہے، اتھے دی ڳالھ ہے۔ بھیڑ وجن میں کہ لازا پازا اتھاں ہی کاڑی دا گسدی دا کشے نہیں۔ ہاں؟ گسدی دا کشے نہیں۔ گسدی تاں کشے نہیں۔ ہاں۔ اثر تاں ڈھیر سارا تھیندے۔ اچھا، چھوہر آہدی اے۔ ہاں۔ میں گھر وینی ہاں تے میکوں متاں ابا مندے کڈھے۔ ہݨ کیا کراں جان؟ ݙیکھ جیویں تیݙی مرضی آکھے، ولا ڳالھ کرواون تاں انہاں کوں ݙسیں۔ اڑی ڳالھ کرویسوں پھر۔ ہاں، ہاں، فیاض نال ڳالھ کرویسوں۔ میں کوں آکھی ٻیٹھا فیاض ہے۔ ہاں۔ توں ولا جان فون کرے توں آکھیں فیاض ہاں۔ میں توں آپ کوں آکھ چا کے ولا ݙسیس، میں فون کریساں، اوکوں ݙسیں چا بس فلانا میری ڳالھ کروائے چا بس۔ مرے متاں۔ اچھا، میں چھوہر نال رات بھر رہنی ہاں۔ ہاں۔ تیار شیار لینی ہاں، ولا تک میں رات دا ݙسیساں، ہیں؟ اچھا۔ تے ہݨ توں ڳنے دے کھانے جیویں؟ جی۔ اچھا، کہیں دے کٹھے ڳیا کھڑے؟ میں ایݙے چھوہراں دے کٹھے ہاں، سوئیاں دے کٹھے۔ او چھوہر تاں سوئی دا ناں تاں ݙس، میں متاں کوئی چومی آواں۔ توں نہ سنڄاݨدی۔ اچھا۔ ہاں۔ اچھا جان۔ جی۔ میں تاں کولا ݙسیساں۔ کیا ݙسیسیں؟ اے او جہا۔ اچھا۔ تے میں ہک دی گھدی پیا آسیں۔ جیڑھی شے آکھسیں اوہا گھدی آساں۔ اوں رات کیا گھدی ودا ہاویں؟ اوں رات بوتل ہئی، مٹھائی ہئی۔ اچھا، ہک ڈبہ۔ ہاں۔ ہک بوتل۔ ہاں۔ ہک سیالے والا میݙا جوڑا۔ ہاں۔ گھدی آویں تاں آسائیاں۔ اچھا۔ نہ گھدی آویں تاں میں نہ آساں۔ میکوں شک پوندے توں پرے ہی نہ ہے۔ میں وت سدھیاں سݨویساں، ڳالھیں ݙسیساں تیکوں۔ ہک چھوہر ڳالھ کراوݨ، اے ݙوجھا وت آہدے پلی نے۔ اچھا، ارے۔ ہاں۔ توں میکوں کوئی اپݨی نشانی ݙس، تیں میکوں کیا چیز ݙتی ہئی، یا کتھاں توں میکوں آئی ہاویں ملݨ، یا کتی دفعہ آئی ہاویں، یا۔ ٻدھی پیا وی کیا ݙتا ہاویں۔ لا تکا میں ہی ہاں۔ توں میں کنے ودھ ہیں۔ اچھا۔ ہاں۔ جانو چھوہر ویندی ہے، وت اودا پیو آوسی ہے۔ تے وت کݙاں ڳالھ کریسوں؟ میں تاں آہداں 24 گھنٹے چلے پیا موبائل، ڳالھ تھیوے پئی۔ تے وت اپݨا پچا ݙے۔ ہائے ہائے، اپݨے اڳے تیکوں ݙتے نا۔ متریج ڳئے۔ متریج ڳئے۔ میں تے، میں کچھ اتھاؤ جیلے توں ڳالھ کچی کرے نہیں، میکوں شک پوندے، اے کوئی لوڑ ہے۔ لوڑ ہے، ماں تیری دا گڑ ہے۔ ہاں، میݙو پچا رہے جا۔ ہاں۔ آ جا۔ میں کہ اڄ لڳا واں۔ اڄ نہ۔ ہاں۔ ریاض دا بھرا گھر کھڑے، سویرے اݙے ونڄݨے۔ کݙے؟ ایں دے کٹھے، کاٹھی دے کٹھے۔ اچھا۔ ہاں۔ اݙے ٻیٹھ؟ ہاں۔ اچھا۔ میں ونڄاں نا پچھے۔ ہیلو۔ جی، جی۔ ہاں، کیا آہدا میں اوکوں؟ کیا کہوں؟ اچھا، پرے کوں۔ ہاں؟ پرے کوں۔ سݨیا کانا وی؟ ہاں، ہاں، میں وانڈھی ہاں۔ ہاں، وانڈھی ہاں، میکوں سارا پتہ ہے، کتھے کھڑیا ہوئے۔ ہاں۔ میں سارا کجھ سݨدا کھڑا۔ پری تاں میری ݙاڈھی بݨدی ہے۔ ہاں؟ پری تاں میری ݙاڈھی بݨدی ہے۔ خبر ہے، تہاکوں پتہ۔ اچھا، توں فیاض دا چکر کیوں چلائی رہ ڳیا؟ ہائے، تے توں اے کیوں کر ڳیا، بھیݨی پنج آ تے فیاض دا چکر کیوں چلاوے؟ میں وتے میں تاں سدھی ڳالھ آکھاں ہا۔ ہاں۔ توں میری ڳالھ کراویں ہا۔ نہ، تاکہ آسیں تے چمی ݙے تے میں وتے سارے کوں ݙسیندی پئی۔ اے کھیل نہ ٻیٹھا۔ اچھا، ݙس ݙیسیں تاں ہݨ پچھے کیا تھی ویسی؟ اے ݙس ݙیسیں، اڄ موبائل تے کال کیتی، وت کیتی، وت میں کہاں چنڳی نہ تھیسی۔ اچھا۔ ہاں۔ تے اوہی کوں گھن ݙے، پچا ݙے اوہی توں۔ اساں کیوں ڳالھ کرواؤں لوکیں نال؟ اچھا۔ ہݨ تاں ڳالھ کروا آئی ہاں۔ میں کہیا تاں جو فیاض ہے، فیاض ہے۔ میں تاں ولا انہیں میں کوں پچھیا، چھوری آہدی کون ہے؟ میں کہیا فیاض ہے۔ ہاں۔ ولا میں پری دے نیڑے آ کھڑی ہاں۔ میں چپ کر کے کھڑی رہ ڳئی ہاں۔ ولا پری سارے حال احوال ونڈیندے رہ ڳئے۔ پری ولا دھرک ڳئی ہے، ہݨ پری میں کوں ݙیندی دھرکی ڳئی ہے۔ اچھا۔ میں آہناں توں ڳالھ کر تے میکوں پیو سݙیندا کھڑے۔ با میں ہݨ ڳالھ کرے، جلے میں کہا کہ میں جھوٹا ہاں۔ ہاں۔ تے ہݨ میں سݨ کے تے میکوں اتنی کاوڑ لڳی، توں سدھا نہ ݙسیں، تے آئندہ اڄ ڳالھ کیتی، وت کیتی، میں کہا چنڳی نہ تھیسی، میں اپݨے پیو کوں ݙسیساں۔ او مسئلہ کوئی نہیں۔ نہ، اساں تیرے مجوٹھے نال ویندیاں ہوئیاں۔ میں سدھی ڳالھ کراں ہا، ہیں؟ توں سدھی ڳالھ کریں۔ نہ، اساں تیرے مجوٹھے نال ویندیاں ہوئیاں، تے تیرے مجوٹھے کوں آہدیاں، آ نہیں، آ نہیں، نہیں آ نہ۔ کہیں ساݙے چھوہر تساں آؤ، تساں آؤ، میں تاں مجوٹھے۔ ݙیڑھ تو سردار نکل کے تاں تھل چ سردار آن تھا۔ ہاں، تساں کتھوں کراچی چ اٹھی آئے ہو؟ ہاں، ݙے ماں ݙے ویندی پیا پیو نال ڳالھ کرے، تیݙی ستری سپیڈ نہ کڈھے تاں۔ اچھا، ونڄ ڳالھ کروا۔ ہاں، میں ڳالھ کروینی اڄ۔ بند نہ کریں موبائل، ہاں؟ ریڈی؟ ہیلو۔ ہاں، ہاں، نانی والا سڑے صحیح چلو۔ ہیلو۔ جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں ݙے ویندی پیا، میں ایݙے وݙا ودیا میں تے پکی تے۔ ہاں۔ میں ݙے ویندی پیا، میرا پیو گھر آیا ٻیٹھے، او آکھے وت موبائل کوں چارج نہیں آوے۔ ہاں۔ ہاں، میں ٹری ونڄ، اچھا، ٹری ونڄ، پیسے ختم تھیوݨ والے۔ ٹری۔ ہیلو۔ ہیلو۔ میں کہیا ٹری ونڄ۔ ہاں، ساݙے میرے پیو نال ڳالھ کر۔ ݙے میں۔ ہیلو۔ السلام علیکم پیو صاحب۔ ہیلو۔ ہیلو۔ کیا حال؟ ٹھیک ٹھاک۔ ہاں۔ طبیعت صحت؟ کون ہے؟ ہاں؟ کون ہے؟ توں کون؟ توں کون ہے؟ میں تو نہیں پوچھتا، نمبر کیوں ملا؟ جی؟ تو نمبر کیوں ملا ہے؟ کون ہے؟ ݙسا کوئی نہ تو کون ہم؟ ہاں۔ ہاں؟ کون ہے؟ ݙسے نہ تیکوں، آسرا کر۔